سوار 214 عثمان افتخار ڈوگرا، آپ کلہ والا، گھوڑا فخر کلہ والا، سوار ہے جی، بول محمد علی آپ چک پرانا، گھوڑا فخر چک پرانا، محبت علی مس گئے، آل نور کلانی پیٹ کا انگلا تحصیل کھاریاں ضلع گجرات، سوار 200 آپ چودھری عمران نواز گجر، آپ چاند گھوڑا سن، آپ سابا نیلم، چودھری عمران نواز گجر، آڑی جو کامیاب سوال، تیسرے اوور واسطے تیاری رکھو جی، چودھری عمران نواز گجر، تلاش جناب چودھری رفاقت گجر صاحب، گھوڑا سابا نیلم جونیئر، چودھری عمران نواز صاحب کے چار نمبر، چودھری شہباز گجر صاحب، گھوڑا راجا، نمبر چار ہے،